अस्सलामुअलैकुम वरहमतुल्लाह वबरकाता। खुश आमदीद हमारे चैनल अल्लाह वारिस में। आज हम एक बहुत ही ताकतूर और मुजर्रब वजीफ़ा पेश कर रहे हैं। ये वजीफ़ा है अल्लाह ताली के खूबसूरत नाम या रज़ाक का, जिसका मतलब है ऐ सबको रिस्क देने वाले। अल्लाह ताली कुरान मजीद में फरमाता है, इन्नल्लाह हुवा रज़्ज़ाक़ु ज़ुल क़ुव्वतिल मतीन। तर्जुमा, बेशक अल्लाह ही बड़ा रिस्क देने वाला, जबरदस्त ताकत वाला है। सूरह ज़ारियात आयत 58। इस वजीफे को 1000 मरतबा पढ़ने से इंशाअल्लाह रिज़्क़ के बंद दरवाजे खुलते हैं, माली परेशानियां दूर होती हैं और घर में बरकत आती है। वजीफा पढ़ने का तरीका। उस वजीफे को शुरू करने से पहले ये हदायत गौर से सुने। 1. बावजू होकर बैठें। 2. कबला रख बैठना बेहतर है। 3. पहले 3 मरतबा दरूद इब्राहिमी पढ़ें। 4. फिर या रज़ाक 1000 मरतबा पढ़ें। 5. आखिर में 3 मरतबा दरूद इब्राहिमी पढ़कर दुआ मांगे। ये वजीफा 40 दिन मुसलसल पढ़ें। हर रोज एक ही वक्त में पढ़ने की कोशिश करें। फजर के बाद या अशा के बाद सबसे बेहतर वक्त है। اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. يا رزاق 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 يا رزاق. إن الله هو الرزاق ذو القوة المتين. يا رزاق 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 يا رزاق
يا رزاق يا رزاق يا رزاق يا رزاق يا رزاق يا رزاق يا رزاق يا رزاق يا رزاق يا رزاق يا رزاق يا رزاق يا رزاق يا رزاق يا رزاق يا رزاق يا رزاق يا رزاق يا رزاق يا رزاق يا رزاق يا رزاق إن الله هو الرزاق ذو القوة المتين. يا رزاق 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 إن الله هو الرزاق ذو القوة المتين. يا رزاق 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 إن الله هو الرزاق ذو القوة المتين. يا رزاق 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 يا رزاق
يا رزاق يا رزاق يا رزاق يا رزاق يا رزاق يا رزاق يا رزاق يا رزاق يا رزاق يا رزاق يا رزاق يا رزاق يا رزاق يا رزاق يا رزاق يا رزاق يا رزاق يا رزاق يا رزاق يا رزاق يا رزاق يا رزاق يا رزاق يا رزاق يا رزاق يا رزاق يا رزاق يا رزاق يا رزاق يا رزاق يا رزاق يا رزاق يا رزاق يا رزاق يا رزاق يا رزاق يا رزاق يا رزاق يا رزاق يا رزاق يا رزاق يا رزاق يا رزاق يا رزاق يا رزاق يا رزاق يا رزاق يا رزاق يا رزاق يا رزاق يا رزاق يا رزاق يا رزاق إن الله هو الرزاق ذو القوة المتين. يا رزاق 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 إن الله هو الرزاق ذو القوة المتين. يا رزاق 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 إن الله هو الرزاق ذو القوة المتين. يا رزاق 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 يا رزاق
يا رزاق يا رزاق يا رزاق يا رزاق يا رزاق يا رزاق يا رزاق يا رزاق يا رزاق يا رزاق يا رزاق يا رزاق يا رزاق يا رزاق يا رزاق يا رزاق يا رزاق يا رزاق يا رزاق يا رزاق يا رزاق يا رزاق يا رزاق يا رزاق يا رزاق يا رزاق يا رزاق يا رزاق يا رزاق يا رزاق يا رزاق يا رزاق يا رزاق يا رزاق يا رزاق يا رزاق يا رزاق يا رزاق يا رزاق يا رزاق يا رزاق يا رزاق يا رزاق يا رزاق يا رزاق يا رزاق يا رزاق يا رزاق يا رزاق يا رزاق يا رزاق يا رزاق يا رزاق يا رزاق يا رزاق يا رزاق يا رزاق يا رزاق يا رزاق يا رزاق يا رزاق يا رزاق يا رزاق يا رزاق يا رزاق يا رزاق يا رزاق يا رزاق يا رزاق يا رزاق يا رزاق يا رزاق يا رزاق يا رزاق يا رزاق يا رزاق يا رزاق يا رزاق يا رزاق يا رزاق يا رزاق يا رزاق يا رزاق يا رزاق إن الله هو الرزاق ذو القوة المتين. يا رزاق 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 إن الله هو الرزاق ذو القوة المتين. يا رزاق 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 يا رزاق
या रज़ाक़ु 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 या रज़ाक़ु। إن الله هو الرزاق ذو القوة المتين. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم ارزقني رزقا حلالا طيبا واسعا वक्फिनी बिहलालिका अन हरामिक व अगनिनी बिफजलिका अमन सिवाक। ए अल्लाह, मुझे हलाल पाकीज़ा और वसिया रिज़्क़ अता फरमा, अपने हलाल से मुझे हराम से बेनियाज कर दे और अपने फजल से मुझे अपने सिवा सबसे बेपरवाह कर दे। अल्लाह ताला आप सब का रिज़्क़ बढ़ाए, आपके घरों में बरकत डाले और आपकी तमाम जायज़ हाजात पूरी फरमाए। आमीन या रब्बिल आलमीन। अगर ये वजीफ़ा आपको पसंद आया तो इस वीडियो को लाइक करें, हमारे चैनल अल्लाह वारिस को सब्सक्राइब करें और इस वीडियो को ज़्यादा से ज़्यादा शेयर करें ताकि ये आपके लिए सदका जारिया बने। जज़ाक अल्लाह खैरन। वस्सलाम अलैकुम व रहमा अल्लाह व बरकाता।